دروت ءُ درابات شرپمند چاروک ءُ گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتے وش ءُ دراہ ءُ سلامت بات ات، امروز بہار بات ات، گم ءُ گڑتی مگندات ات۔ شرپمند مرچی ما باز پرارزشتیں سرحالے ءَ گوں شما ہم دیوان ءُ ہم تران انت، لبزانک ءِ چاگردی بستار۔ مرچی ما اے سرحال ءَ تران کنیں ءُ چاریں کہ مئے سوسائٹی ءَ، مئے چاگرد ءِ تہا لٹریچر یا ادب چونیں بستارے دئیگ بی یا چونیں چماں گوں چارگ بی مئے ادب۔ شرپمنداں، اگاں بلے شما مئے چینل سبسکرائب نہ کتگ تہ ایشی ءَ الما سبسکرائب بکنے ءُ ایشی ءَ گوں وتی دوست ءُ سنگتاں شنگ ءُ تالان بکنے۔ مئے مول ءُ مقصد وتی زبان، وتی لبزانک ءِ گہبودی ءَ یک کسانگیں بہرشتی، یک کسانیں بہرگے آئی ءِ تہا ہوار کنگ ءَ۔ ءُ من لوٹاں کہ اے جوانیں کار ءَ پہ لبزانک ءِ دیمرئی ءَ شما ہم مئے گوما ہمکوپگ بہ بئے۔ تہ پرے ہاترا مئے چینل ءَ سبسکرائب بکنے، لائک بکنے ءُ ایشی ءَ گوں وتی دوست سنگتاں المی ءَ شنگ ءُ تالان بکنے۔ دوستاں، لبزانک ءِ وھدے کہ ما چاگردی بستار ءِ گپ ءَ جنیں، تہ لبزانک ءِ چاگردی بستار ءُ ارزشت ءِ ہاترا مارا چہ درستاں پیسر اے زانگ لوٹیت کہ بندر ءَ لبزانک ءِ جند چی، لٹریچر ءِ جند چی، ادب چی؟ لبزانک ءِ گیش ءُ گیوار گوں جتا جتائیں لبزاں کنگ۔ کسے ءِ گوشگ انت کہ لبزانک ءِ مانا ءُ بزانت ہما کلیں مارشت ءُ لیکہ کہ نبشتہ کنگ بوتگ انت، ہما تھیوریز کہ دیما آرگ بوتگ انت ءُ آہاناں انچیں وڑے ءَ رد ءُ بند دئیگ بوتگ کہ چرائی ءَ وانوک ءَ یک لذت ءُ وشی یے برسی۔ یک حسابے اگاں بچارئے، من گوں ہمے لیکہ ءَ تپاک کناں، سرجمی ءَ ناں، بلے ہو، من یک حدے ءَ تپاک کناں۔ ءُ اے گپ ءِ سرا شکے نیست کہ لبزانک، لٹریچر یا ادب، مارشت ءُ لیکہاں یک ہاسیں داب ءُ دروشمے ءَ لبز ءُ گالانی تہا کماہگ ءُ رد ءُ بند کنگ ءِ نام بوت کنت۔ بلے وانوک ءَ کہ وشی ءُ لذتے بدنت، اے گپ گوں لبزانک ءِ ذمہ ءِ پلو ءَ بندگ بوت نہ کنت۔ چیا کہ اگاں اے گپ منگ بہ بیت، اگاں مردم ہمے گپ ءِ نیمگ ءَ برو، گڑا ہما جوانیں سبق یا درونتانی نبشتانک کہ ماں کالج ءُ یونیورسٹیانی تہا وانینگ بوتگاں، گڑا آہانی بستار ءِ باروا مردم شکے ءِ تہا کپت۔ گڑا آ کجا کالب ءِ تہا کاینت ءُ فٹ بنت؟ منی ہیالا لبزانک ءِ پجار چریشی ءَ چہ شرتر بوت نہ کنت۔ اگاں ما ایشی ءَ گیشتر آئی ءَ پر بریچیں، ڈیفائن بکنیں کہ مئے جوزگ، مارشت ءُ لیکہانی درشان کہ لبز ءُ گالانی وسیلگ ءَ کنگ بیت، آ کہ استیں لبزانک گوشگ بیت، ادب گوشگ بیت، لٹریچر گوشگ بیت۔ ما اے ہم گوشت کنیں کہ لبزانک ماں چاگرد ءَ بنی آدم ءِ ہیال ءُ مارشتانی رسانک ءِ کار ءَ کنت۔ نوں ادا دگہ یک جستے جاہ جنت کہ لبزانک مردم ءَ چے دنت ءُ ایشی ءِ نپ ءُ سیت چی؟ باز رندا اے جست ءَ سر کشتہ کہ اے کہ لبزانک ساچاں، اے کہ شاعری کناں، اے آزمانک نبشتہ کناں، اے چے دات کت کناں شاں؟ دوستاں، نوں یک انچیں بچار زمانگے اتکہ کہ ما اے زمانگ ءِ تہا زند گوازینگا ایں، ما ءُ شما، کہ مردم اگاں وتی ہمساہگ ءِ حال پرسی ءَ روت یا کہ استیں یک نادراہی ءِ چارگ ءَ روت، نادراہ جاہی ءَ، اسپتالی ءَ، انچو حال پرسی ءَ سر، ہزار رندا ہمے گپ ءِ سرا جیڑی کہ ما ادا رواں، من چی رسی، من چے فائدہ رسی، اے دیوان ءَ، اے مجلس ءَ ما رواں، ایشی چی فائدہ؟ مطلب وتی فائدہ ءِ گپا جاں۔ گڑا چوشیں دورا اے جست بے مول و بے مقصد نہ انت کہ لبزانک مردم ءَ چے دات۔ بندرا اگاں ما بچاریں، لبزانک ایوکا لبزانی کماہگ ءِ نام نہ انت، نہ کہ وتی دوستدار ءِ جتائی ءِ گما شعر گوشگ ءِ نام لبزانک انت یا لٹریچر انت۔ لبزانک اگاں دل وش کنگی یا تفریح چیزے بہ بیت یا آئی ءِ بن گپ ایوکا بنی آدم ءِ نازرکیں جوزگ و مارشتانی کستیں باپرینگ و درشانی یا چشیں مارشت و جوزگاں چہ دور تچگ ءِ نام لبزانک بہ بیت، گڑا ہچ شک و گمانے نیست کہ چشیں لبزانک بے سیت انت، پوچ انت۔ بلے اگاں گوں راستی ءَ چارگ بہ بیت، تہ لبزانک یک راجے ءِ دودمان، آئی ءِ تہذیب و آئی ءِ تب و مارشتانی درشانی ءَ کنت۔ لبزانک ءِ کار بنی آدمی مارشتانی پاہار ءِ گیش کنگ انت۔ راستیں لبزانک ہما انت کہ آ چاگرد ءَ راستی ءِ آدینک ءَ پیش بداریت۔ بزاں یک حسابے ءَ چہ گمان ءِ نیمگ ءَ جنزان ءَ دیم پہ راستی ءِ نیمگ ءَ سفر بکنت۔ و ایشی مول و مقصد ہی ہم نہ انت کہ لبزانک ہر چیز ءَ گندیت 100 درصد آئی ءَ ہما پیمن پیش بیت۔ یا ہما لبزانک ءِ تہا خیال ءِ زور، خیال بزاں زور قید و بند کنگ بہ بیت۔ نوں خیال یک انچیں طاقتے کہ چہ عقل ءَ بالاتر انت۔ اے خیال انت کہ آئی ءَ صداں سال پد آؤکیں آشوب ءِ بوہ بیت۔ و ہمے خیال انت کہ مارا چہ راجدپتر ءِ تاکچہاں زیک ءِ ندارگاں پیش داریت۔ شاعری ءِ دروشم ءَ بیت، آزمانک ءِ دروشم ءَ بیت، ناول ءِ دروشم ءَ بیت، قصہ ءِ دروشم ءَ بیت۔ بلے بدبہتی ایش انت کہ مئے لبزانک یک انچیں چاگردے ءِ تہا زندگ انت کہ ایشی ءِ تہا زردار، ہزگار و مگیماں شعر و لبزانک و شاہزانتی و فلسفہ و ایدگہ کلیں ازم و آرٹ گٹتوس کتگ انت۔ او لبزانک ہمے وڑا بے کماری ءِ آماچ انت۔ نوں آ دگہ گپے کہ انگت ءَ کہ استیں مئے لبزانک ادا ساہ زورگ ءَ انت، نککی جنگ ءَ انت، چیزے نہ چیزے نبشتہ بوگ ءَ انت۔ او ما گندیں کہ مطلب انچیں چاگردے ءَ کہ اودا مطلب کتاب ءَ را ہا وڑیں ارزشتے دئیگ نہ بیت، کتاب ءَ چہ مردم دور انت۔ چوشیں وہد ءَ کہ استیں لبزانک ءِ بستار کجا کیت و اوشتی؟ بلے تہاری کہ ہمینچو گیش بیت، تا رژن ءِ بستار گیشتر بیت۔ رژن ءِ بستار گیشتر ودی۔ من گوشاں، جوانیں لبزانک ءِ نبشتہ کنگ و وانگ پمیشکا اژدری انت، پمیشکا ضروری انت، المی انت کہ چہ لبزانک ءِ وسیلگ ءَ نبشتہ کار وتی چاگرد ءَ چہ پدمنتگی ءَ رکینت کنت و ہما چیزانی شونداری ءَ کت کنت کہ چاگرد ءَ دیم پہ پدمنتگی و تہاری ءِ کورچات ءَ دور دئیگ لوٹ۔ اے مطلب لبزانک انت کہ ہا باز تئی چیزاناں پاریزت کنت۔ بدبہتی ءَ مئے کرا چاگردی سما و زانت ءَ چہ مئے لبزانک ءَ ہاسیں نپ و پائدگ زرت نہ کتگ۔ شاعر و نبشتہ کارانی زند بدحالی ءِ آماچ انت۔ ہمے سوب انت کہ مئے چاگرد ءَ نبشتہ کار ءَ چہ چاگرد ءَ گیشتر وتی جند ءِ زہگانی گہبودی و گہتری و آہانی لاپ ءِ والینگ ءِ گم انت۔ آ کجا لبزانک ساچت کنت؟ بلے پدا ہم گوں لبزانک ءَ ہمگرنچ انت، نبشتہ کنگ ءَ انت، ہوار انت، اے ہم بلاہیں گنج انت۔ چاگرد ءِ لبزانکی میل داروکیں مردمانی باندات گوں جوانیں لبز ءَ بیان کنگ نہ بیت۔ آہانی زند جاور آ وڑا کہ بوگ لوٹیت، آ وڑا نہ انت۔ اے بژنی گپے۔ شرمنداں، اش ات مئے مرچیگیں سرحال۔ آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔